اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ڈیئر اسٹوڈنٹ کلاس 9 فزکس چیپٹر نمبر 1 میں سٹارٹ کرا دا پو چیپٹر نمبر 1 سے میں یہ لیکچر کرا دا دی کوانٹیٹیز او ٹائپ اف کوانٹیٹیز پو بارے سے چ کوانٹیٹی تشتا وی او سیمرا ٹائپ اف کوانٹیٹیز مشترا موجود دی اس نیکسٹ لیکچر طرف لا میں ویر سی او پ نیکسٹ لیکچر شو می جنن کنسپٹ حاصل اباؤٹ युनिट चे युनिट तस्तावे द्वामशाई चे किम दा मैग्नीट्यूड मैग्नीट्यूड तस्तावे ओ द्रयाम साई चे किम दा ए दख चैप्टर चे किम नोम दा मेजरमेंट आ मेजरमेंट वे मीनिंग डिफिनीशन ओ एप्लीकेशन चे किम दे दगे बारे से वेन मिस छाई काई डिस्कशन काई न पहले वे मिस खबरो की अबाउट युनिट व्हाट इज युनिट क्वेश्चंस पे दोसो व्हाट इज युनिट यूनिट वे तस्ता यूनिट मीनिंग तो शायद हो डिफिनीशन ये तो शायद ही वो एक ना बाद में यूनिट मिश किम मकसद दे पर यूज का ही पर फिजिक्स है नो तो गोरा कचरे मिश दे यूनिट मीनिंग क्लियर कबूल हो रही नो यूनिट मीनिंग दागा दो चेद वर्ड यूनिट इज डिराइव्ड फ्रॉम लेटिन वर्ड यूनस मीनिंग वन द यूनिट लफ्ज से किम दा द मिसरा रोगला दा ایکیم زبان نا لیٹن وارڈ لیٹن زبان سے میں یو وارڈ ہوتا استعمال آئی یونس وارڈ ہوتا استعمال آئی وہ در مینینگ تشاید ہو منعی تشاید ہو چھے ون ون مطلب چھے کئی ایک یعنی دا یونٹ لفظ چھے کھیم دا یونٹ وارڈ چھے کھیم دا اے در مینینگ منع تشاید شلا چھے ون اس ون ویلے ہوتا ہوئی داوے اس میں مختہ کلیر کئی کچھر ایسو یونٹ ڈیفائن کول غوڑ نو یونٹ میں میش دا سے ڈیفائن کئی چھے دا سٹینڈر ویڈ ویچ اینی فیزیکل کوانٹیٹی اس کمپیرڈ گورا اے فیزیکل کوانٹیٹی نان فیزیکل کوانٹیٹی کنسپ میش پر پریویس لیکچر سے کلیر کڑا دا ایس ویدہ دو کتن دینا بیدہ دکھے تا سوچ رہے کہ کوانٹیٹی دا گا وان لے تو گو رہے دا دو کوئی بیتا کنفیوز کیسے نا ایس فیزیکل کوانٹیٹی چھے میش پر کیم سٹینڈر بندے وہ خلی کمپیر کئی ہے एक्सटेंडर नॉम तो शायद आ चिदा मिस्टर तो शायद युवा यूनिट तो इस पर स्टैंडर रेख जोन पे ही का तवजूत आ कवा द यूनिट कॉन्सेप्ट डेर अजीबा कॉन्सेप्ट था जियो साउ का एग्जांपल देर का द यूनिट द्वे फायदे दे नंबर एक फर्स करे मोसरा टू दा वो मोसरा युवा ब्लड टू यादो इस चीज तो ना दा पता हूं को چھے دا ٹوے موسرا کیما کوانٹیٹی ریپریزنٹ کائی زہر آئی ہوئے تو تا پاتا نہ لگے شی او کا تو تا زوئی ہے چھے دا ٹوے تشائی زہر آئی بیا پاتا نہ تا لگے شی او کا تا اسرا اولی کے چھے کلو گرام او دکھ سارا تا اولی کے چھے سیکنڈ نو کلو گرام نہ تو نہ تو تا لو سی پاتا ہو لگے دا چھے سار جیت خبرہ دے ہوئے فیزیکل کوانٹیٹی کوئے و آگا فیزیکل کوانٹیٹی تشائی دا ماس تا वो कचरे उस सरा सेकेंड डट उस सरा लिख लाए न दगे ना मतलब दागा से सर्जी तखा वरा कवे दे यूए क्वांटिटी वो दे एक क्वांटिटी नॉम तो शायद आ टाइम दा इट मींस चे दादो का मींस दा वर्ड यो सिंबल उस सरा यूज काई इस्तेमाल आए वो ये दग सिंबल सरा यू नंबर सरा मींस यो सिंबल यूज काई ये दग ना सिंबल ना मींस ता दा पता लगे से चे मींस खबरा दे की में फिजिकल क्वांटिटी काई This is the application फायदा दो the unit पहला इस the symbol तो शायद ही वो unit तो शायद ही न दा पहला हबर अश्ला इस तो वजूद आ कवा फर्स करे पर केर से शदीना दो चाउले पकाई चाउले वो चकला सालेर सेरा उरीजे भी बेशदीना दुआ जमाए बहुत आ शायद वो कचरे बे तो सोच कवा فرض کرے سالیر پھر اور جی دیکھنا وہاں سیم رہے وہ گوڑی دعا جمع گوڑی شدینہ سارا چھے کیم جام یہ ایشہ دا زون تا اے اور جی پا حولے دے پورا آ جام دے زون تا ایش آئی وہ دیتا پتہ ہی چھے پا دگ جام بندے سالیر سیرا اور جی تا دعا جمعینا یہ با جی رہی کبے چرے 8 کیلو اور جی شی بے وہ سیم رہ جمع یہ بہتا چھے وہ دگ امرا ڈبل سالیر جمع کچرے بے میش سارا 12 کیلو اور جی شی بے سیم رہے بہتا جاوے شپیش جاما دازو کا دا شدینا چھے کیم جام کائی استعمال آئی
چه دیغ جام کی پا بنیاد بنده دو دو غیچاوله تا و ترشای یه بوتا شای دغ جام کی تا میر نوم ورکای چه تیو سٹینڈر دیا This is called standard. Standard آغا شای دا چه آمیر گو خلی و دیغ پا بنیاد بنده یو شای تا شای کائی ناپ کائی ہے This is called standard. The standard تا میر نوم ورکای چه دا دیمیشا یونورتو دوام اگزمپل تاو گورا بیو پدھانا پا ساوکا پا پیش ہے فار اگزمپل مثال کے طور پر مثال کے طور پر دادو کا مو یہ لینت ہو گستو لمبائی لینت ہو پیش ہے دے لمبائی دا وائٹ بورڈ دا ایدو یہ لینت شتا لمبائی شتا دا مو یہ ٹکڑو ہو گستلا یہ ابجیکٹ یہ ٹکڑو دو لاشتا ہو خلا یا پین ہو خلا تشای ہو خلا دا یہ ٹکڑو دو ادغه ټوکړه به یو خاص لینت شتا کنه سپیسیفیک یو خاص لینت یې موجود ده از داسې کو چې دا خاص لینت چې کیم دا خاص لینت دغه تا مو نوم مرکه چې تشا یو سټینډرډ نوم مې ورک دغه تا مو نوم چې ورک سټینډرډ نوم مې ورک سټینډرډ نوم مې څنګه ورک سم مطلب چې سټینډرډ نوم مې ویلې ورک توجه تکوا دا هغه لینت مې وګست چې دغه لینت چه مو سٹینڈر ہوتا ہو بیل اے دغ لیند پا بنیاد بند ہے زن نیرا شاہین ہے آپ کو فرض کرے دغے تا مو بیل چه سٹیک دا یوا لاشتا دو اے زتو نا پاتا ہو کچھ دا بورڈ چه کیم نے دغ لیند سیما دا دو اتا دا لاشتا پنس ہے تو تا دا پاتا شتا چه دے لاشتے لیند سیما را دا لامبائی سیما دو فرض کرے اے دغے لاشتے چه کیم لیند تا لامبائی ام اس طرح سیما دو وان میٹر دو سوری دغه خالی وان وخلا نو دا مشترا سټیک تا ادغ یو لین تو تا پاتشتا از دا لین وینه دا لاشتا وینه ادغ لاشتا په بنیاد زدا بورډ نه پکاو او دا سه دا لاشتا وسره نس چې یو لاشتا دوی لاشتا درې لاشتا سلیر لاشتا پینز لاشتا شپږ لاشتا یعنی د دغ سټیک ادغ لاشتا په ذریعه سره چې دغه یو مخصوص لین شتا دغه مخصوص لین په بنیاد باندې زه دغه بورډ لین نه پکاو یا د نیر ابجیکټ لین په نه پکاو دغه مخصوص لین ته مې نو مې کای سټانډر چې دا د مې یو مخصوص لین ته و دا مې ژه از ا سټانډر وګستو و یو مخصوص لین ته چې سیم را ده دا لین چې سیم ته وګستو دا دغه لین ته سائنٹیسٹ نو مرک چھے وان میٹر نو میے ورک دا یو مخصوص لین تا دخ مخصوص لین تے نیم نو میے ورک چھے وان میٹر اس وان میٹر یو مخصوص لین تا دا لین تا میش ایز اسٹینڈر وگوستو سٹینڈر مطلب دا کئی چھے دا آگا یو مخصوص لین تا چھے دغ لین تا بنیاد بے تا نیرا لین تا ناپ کوئے This is called unit. Na ki makhsus length che to gost this is called unit. O dak sara ham sha one liklai z kami juta unit mana z kami sara chai do one yada. Es tu bhi aapko question ho ke che sar ji da ga de mara length ta vele scientist to 1 meter no me ko padane ziyot ta no vele anywhere ko padane kam ta no vele anywhere ko da concept che kem da دا سائنٹیسٹ سینس دا نون ہے دا یو رینڈملی کانسیپٹ تھا رینڈملی مانا کئی چھے دا اچانک سائنٹیسٹ ڈیفائن کڑا دا پاس دے مرا لینتے ہوئے لے چھے دا ایمیشہ وان میٹر دا اس دا تو بدلا وائن نشے دا سائنٹیسٹ اچانک ڈیفائن کڑا دا بس دے ہو سا دا پتا شاید سکے سما چینج نشے ہو سکتا ہے وہ دا بیچے کیم دا دا انویریبیلیٹی دا اچانک یہ رینڈملی اچانک ہو سا دا و دا تا انویریبیلیٹی مطلب کئی چھے دا تا چینج کوائی نشے دا شایست پا دانا کموائی و پا دانا زیوتوائی نشے This is the concept of a unit نو وی ریمیمبر یونٹ آئیو مخصوص لین تا خوئے دغ مخصوص لین پا بنیاد بندے میش نیرا لین کلکولیٹ کئی ناپ کئی پا دا غرانگے کچھرے میش ماس خبرہ کئی ایستے ماس یونٹ شای دو کلو گرام کلو گرام سو منا کئی کلو گرام فرض کرے دا موسر اچھائی دا موسر اچھائی دا کلو گرام دا دا یو ماس تا وزن دا کنا دغ ماس تا موی چھے کلو گرام دا یو دا سے ماس تا چھے دغ ماس پا بنیاد ویزن نیرا ماس ناپ کاؤ اس فرض کرے زیو
چې زه د خپل لحاظ سره سیم راي دا یو ډستر دا د خپل لحاظ سره سیم راي نو زه زون نه کو د خپل لحاظ سره چې دا خو ډستر خو مو ته پته شته چې د ماغ یو مخصوص ماس شته خو د ماس په بنیاد باندې زه د زون ماس نه کو چې د ماس په لحاظ سره زه سیم را ګنه یو سیم را ټایمز یو کلیئر شو پوینټ نو ویني دا رنګ ټایم دا ٹائم یونٹ شاید او سیکنڈ نو ٹائم یونٹ سیکنڈ ماس یونٹ کلو گرام لینتھ یونٹ میٹر یونٹ یو مخصوص لینتھ وی چې د لینتھ په بنیاد نیرا لینتھ ناپ کوای شه یو مخصوص ماس وی چې د ماس په بنیاد نیرا ماس ناپ کوای شه یو مخصوص ٹائم وی چې د ٹائم په بنیاد نیرا ٹائم کلکولیٹ کوای شه دس از دا کانسپٹ آف یونٹ دته مې شنو مې کای یونٹ نو سو کال فدې شه تونه سې پته کای چې واټ از یونٹ او تو یا چې یونٹ یو مخصوص لینتھ وی یا فرض کرے ماس وی یا ٹائم وی اینڈ سو آن چې د ایک په بنیاد میز نیرا لینتھ ماس ٹائم کلکولیٹ کوای شي ناپ کوای شي و ایغه نه بعد یونٹ یو داسې کانسپټ تا چې په دا میز پہچان کای چې دا لو کیما کوانټیټی استعمال شي ایس چې زو تونه پتا کاو چې 2 میټر تو تا ویلو سیده میټر نه پتا لګی شي چې سرجی خبره د لینتھ لګیا دو او کازو تو تو سره ولي کې چې 2 ای زت شای دی تو تا پتا نه لګی شي او چې تو سره ولي کې چې کیلو گرام لو سی تو کانسپټ کلیئر شو چې سرجی ته د ماس خبره کوي نو د یونټ په بنیاد میش د یو کوانټیټی پہچانا کوي شي ایس روشن نیکسٹ میش سره شای دا واټ از میگنیټیوډ میگنیټیوډ تشتا یې میگنیټیوډ میننګ شای دو ډیفینیشن یې شای دو تا ګورا میگنیټیوډ واټ از ڈیرایوډ فرام لیٹن واټ میگنیټیوډ meaning size of something magnitude lafas che kim da what che kim da dande misra rogla da de latin zaban na pa latin zaban se mis ki mod to este malai magnitude ya magni chi uda vela she to magnitude o magnitude one of sai size of something something se dusre ne matlab da gada yu physical quantity do o de physical quantity size ta mis no mer kai magnitude no mer kai نو میگنیٹیوڈ یا میگنیچیوڈ منا تو شاید چھ سائز اے سائز بس منا دو تو جو تکوا اٹ از ڈیفائنڈ ایز ا نمبر وِد پراپر یونٹ کچھرے یو نمبر دے یو خاص یونٹ سرا اولا گوے ایک نمبر تا میج نو میر کئی چھ دا دے میج شاید میگنیٹیوڈ دا لکہ مثال کے طور پر ز لینتھ خبر کاو اس لینتھ میں ہوگا 3 میٹر ایز دا 3 وی نه دا یو نو بار دا او میټر خود شاید مستر یونٹ تو دا نام بار وی نه دا نام بر تا میر نو مر کای چ دا میگنیٹیوڈ دا کازولیک 2 میٹر دا 2 نام بر تا مستر نو مر کای میگنیٹیوڈ کازولیک چ 10 میٹر دا 10 نام بر تا مستر نو مر کای میگنیٹیوڈ دا لو ک دا نام بار وی نه دے دا لین سائز شو کای سمات لابشان 1 میٹر خود اوپر شوند 1 میٹر یو مخصوص لینتا فرض کرے دا 1 میٹر دا پین دا 1 میٹر دا اس 1 میٹر لینتا خو می نو میر کای چا خو یو مخصوص لینت ہو ایک مخصوص لینتا خو می سنو میر کو یونٹ نو میر کو اس 2 میٹر بس منا کای چے د مخصوص لینت تو مقابلہ سے اس دا لینت شای ش دوا گینا ش بے 3 میٹر سمانا کای د مخصوس لینت تو مقابلہ سے دا لینت سے مش درے گنا ش اس دا لینت جو تے شکنا و اې د غوړی کې لیند په بنیاد باندې اې د یونټ لیند په بنیاد باندې میش نه را لیند نه افکای دا کیم نام بار چې اوسره ریپیټ کې شي دا نام بار ریپرزنټ کای چې د سپیسیفیک ا یو وړی کس کا یونټ لیند چې میش اوغستاو د په بنیاد د لیند سیم راز یو دې شي تر دا نو کد دغه نام بر تمې نو مر کای چې میگنیټیوډ اس 1 میټر خو یو مخصوص لیند وو او 2 میټر به سمانه کای دا میگنیټیوډ 2 شو 2 سمانه کای چه دے ایغ آغا لیند چا میز یونٹ تا ویلے دے ایغ لیند پا موقع بلا شے دا لیند دعا گینا زیوتائی شا جتائی شے کنا ڈبل شا دا چاد تا ہوشوئی دا نمبر تا ہوشوئی دا نمبر تا ویلے سنو میرے کوئے میگنیٹیوڈ نو میں ورکا ہے شا نو اٹ از ڈیفائنڈ ایز اے نمبر وِد پراپر یونٹ چے یو خاص نمبر ہے سیرے نمبر روشی ویختا می سنو میرے کائی میگنیٹیوڈ نو میرے کائی میتھمیٹیکل فارم اس رنگے دا کیوں از ایکول ٹو این زر بے یو کیوں منا تھا ہے کئی دا وی وا کوانٹیٹی وی لگا دا کو تو گرا لینتھ دا لینتھ دا تھا اسلام اس طرح یو کوانٹیٹی دو
دای ویو کوانټیټی این ویت شای وی این ویو نو بار وی دنا بار دا یوت شای دو یو میستر شای وی وا یونټ وی لینت اف راډ از 3 میټر فرض کر یو راډ دا یو ټکړو دو چې دی ایګ لینت سم دا 3 میټر دا نو دغه شې کیو نس مطلب شې کیو نو مطلب دا کوانټیټی شلا و دا تین تا میستر نو مرکای تین تا دا تین نو مطلب دی میژ اتشای شې این نمبر شې وہ ون میٹر ہو مخصوص لیں تو مشن نمبر کو یونٹ نمبر کو دادے میرا چھا شے یونٹ شو نو یو یونٹ وے جنرل میتھمیٹیکل فارم چھ کیم دا میر داس ہے ریپریزنٹ کائی لی کے نیکسٹ روشا کی پوائنٹ سے گورا کی پوائنٹ تھا میگنیٹیوڈ از الویز پازیٹو مثال کے طور پر موسر لینتھ تھا لینتھ پلس 2 میٹر لینتھ میگنیٹیوڈ سر ہمیشہ پازیٹو نمبر ناس نشی کے دائی چھے لینت تو اخلے 2 مائنس 2 میٹر دا حالت خبر اشلا لینت چھے کم دا پازیٹیو میگنیٹیو دا نمبر بھی دا خواہ میگنیٹیو نمبر کائی دا وی نیگیٹیو نہیں دا وی ہمیشہ پازیٹیو بھی نو میگنیٹیو is always پازیٹیو کلیر اشلا خبر اشا وہ کبھی کی میں کوانٹیٹی سارا نیگیٹیو لگی لے کہ ایکسلیشن خبر دیر مختمیش کائی چیزو لے کچھ منفی 2 میٹر پر سیکنڈ سکوار بے دا نیگیٹیو اپوزیٹ ڈائریکشن سو کائی یا دنا دوشی بے نیگیٹیو نا مطلب چھے کئی ڈیکریزنگ کا معول کئی ہے اس لاحق بروی انشاءاللہ میر مختہ کئی میگنیٹیوڈ ہمیشہ پازیٹیو بھی ریمیمبر امپارٹنٹ پوائنٹ تھا نیکسٹ پوائنٹ پا میگنیٹیوڈ چھے نمبر دا میگنیٹیو چھے کیم نمبر دا نمبر وہ یونٹ سرا انورس لی دی انورس اسی مانا کہی چھے کہ دا کام ہوئے بھی دا جو تیشی وہ کہ دا جو تیشی بھی دا کام ہے فار ایگزامپل لینتھ تمو سارا سمرا 2 کلومیٹر دا کلومیٹر یو بلا یونٹ تو دے لینتھ صحیح لا لینتھ مو سارا سمرا 2 کلومیٹر دا میں اسلے کئی چے 2000 بے 1 کلومیٹر لکھائی سی او 2 1 کلومیٹر تشی برابر وی 1000 میٹر نو 2000 بے 1000 سے مش مس طرح 2000 میٹر وی سی اس دادو کا دے لینتھ یو یونٹ وا کلومیٹر او دے لینتھ کی ما یونٹ شلا میٹر تا اوشتلا او دے کیتی ما یونٹ وا کلومیٹر کلومیٹر یہ زیو تا غاٹا یونٹ تو وہ دادو کا نمبر چاہیے وہ کام ہو چکلا میں دا یونٹ بلے یونٹ تھا اوڑا اولا دے لین بلے یونٹ تھا بے کلو میٹر نہ ہو میٹر واڑی کائی بے میٹر واڑی کس کا شا کام شا وہ سرا پا سائٹ شا نمبر چاہیے شا زیوت شا نو نا یونٹ چے واڑی کیا وے بے وے نمبر چاہیے کیا شا یہ زیوت شا وے خو یوت شا تھا این وان یو وان وے برو واری این ٹو یو ٹو اس مطلب شا این وان مطلب کائی شا یو نمبر دا اب پہلا غاٹ یونٹ سرا جا کم نمبر نکلا وہ میگنیٹیوڈ آئی یو میگنیٹیوڈ شا وہ یونٹ چھے وا کلومیٹر وا وہ این ٹو یو ٹو سمانا کہ جو چھے چھے بے مکلا دا یونٹ کلومیٹر نا میٹر دا ہوڑا ہوڑا دادو کا آگا نمبر بودھا ایک کم نمبر شو 2000 دا نمبر شو وہ یونٹ چھے شلا بیا میٹر ایس دادو کا میش خبرا پا یوے یونٹ شکڑی دو دادو کا خبرا پا بلے یونٹ شکڑی دو ایس دا وہ دا شای خبرا ہو یوا دو خبرا کدتا دا سے لکے ہو کدتا سے لکے خبرا یوا دو غدامت لاب شو it means that magnitude independent of the type of unit دغه دا مطلب شې میگنیټیوډ په یونټ ډیپند نه کوي یو 2 کیلومتر یو مخصوص لین تا دا لین کته په کیلومتر شو خپل کپ سنتی میټر شو خپل کپ فوټ شو خپل کپ میټر شو خپل دا لین د غه امر ادا دا نه بدلې شي چې په کی مې یونټ شو خپل لین تو یونټ نه دغه میټر نه نه ډېر یونټ شتا ډېر مختلف خبره کوي This is the concept of magnitude. اس میں جو ہے واٹ از میئرمنٹ یا میجرمنٹ میئرمنٹ تو یا میجرمنٹ تو پہلے میننگ تو گرا دا ورڈ میجرمنٹ از ڈیرائیوڈ فرام گریک ورڈ میٹرن میٹرن وچ مینز میجر گریک ورڈ نہ ہوگا یہ ورڈ دا وہ دے میجرمنٹ ورڈ میننگ منا تو شاید ہم اس طرح میجر میجر تو پیمائش ناپ کا اولے تاوی چیئے شائی ناپ کا وے دیتا مشنو میرے کئی میجر نو دا ورڈ میجرمنٹ میجرمنٹ یو منا تو شاید ہو چھے میجرمنٹ یا میننگ یہ شاید ہو پیمائش یعنی ناپ کا اولے تاوی ایسی ڈیفینیشن تو گورا ڈیفینیشن نر بے مشتا ہون کنسپٹی لائکے شے It is the comparison between unknown physical quantity with a known fixed quantity to see how many time as it is تو کس مطلب شا زو دا شاید نا میٹاو کاؤ کا سکرین شاٹ زنے کاوے شا اس اتاو گورا دا شاید زر ڈیفینیشن تا کلیر کاؤ دے میجرمنٹ چے میجرمنٹ بنیادی ویے ہی تشتا
measurement pashtagi sha dado kamosara fars kare iwa lashta do lashta stick stick wokla chakla kala de wakra pai heisla damo sara yo stick ta iwa lashta do es tota go daga pata sta che de length unit meter do o the length unit meter do de unit to o unit balloon do ukhri balloon do da yo specific length yo mahsus length farz kare a specific length khuda ko mishra farz kare de dakh pen waro bar da es dakh pen mara length mishno mere ko 1 meter na mere ko da yo mahsus length cha mish 1 meter hota ye cha unit ye do is da ga mahsus length e da unit da yo mahsus length da ho mota pata sta da mode pora chai da non da na chai non da mode pora ya da se uya che da mot chai wo na de mo yo standard wo na standard no wo da ga do ka mo sara da yo last do e da yo length sta kana वो लेंथ युवा क्वांटिटी दो खोए दगे लेंथ दाई युवा अननोन क्वांटिटी दो मोते ये दा पता नष्टा चे दगे लास्ट लेंथ सेम रहा दा मोते पता नष्टा ऐसी जन आप काओ चे दे यूमीटर पले हासरा दा सेम रहा दा लेंथ सेम रहा ऐसे वाय यूमीटर उत रखलो आसे उतार उनसे आउ ना से उसरा नसे उसरा कंपेयर कवे दाई ओपन दा दुआ पेनी ना वो दा ड्रेई पेनी ना دغه دم سمات لابشه چې یو پین د همي جيومټر نومر کو او یو پین دوا پین نه او درې پین دغه دم مطلب شو چې د خشي لین سم شو 3 میټر شو د یونټ په له ها سره درې گینا دا شاید شاید لین یې زیوتا نو چې کله ته د یونټ په ذریعہ سره اچھا کیم سټینډر چې یو مخصوص لین ته چې ته سټینډر ہوتا وی ہے یونټ ہوتا وی ہے आगा यूनिट मखसूस लेन पजर ये सारा मीज दे नेरा ऑब्जेक्ट लेंथ ना आपका यो सारा नसी है तते चे किम कंपेयर कउल कवे अ स्टैंडर उ सारा क्षेत्र दवे वो द नेरा लेंथ पन आप कवे कंपेयर कउल कवे बरोबर उल कवे देता मीज नोम वेर काई चे दस मेजरमेंट कओ पाई महेश कओ दिस इज कॉल्ड मेजरमेंट नो इट इज द कंपैरिजन द कंपेयर का उल दियो सरा ए वे अननोन फिजिकल क्वांटिटी दा पहला वा अननोन वा मिस्त पता नुवा चे लेंथ सेम दा विद नोन फिक्स्ड क्वांटिटी अ फिक्स्ड क्वांटिटी छवा मिस्त ना मीटर दखो यो मखसूस लेंथ यो फिक्स्ड लेंथ ए द फिक्स्ड लेंथ पर बुनियाद बंदे मिस नेरा लेंथ छाई काई कैलकुलेट काई वेले कैलकुलेट कवे ज दा गोरो चे दा कीमा लास्ट दो दए द स्टैंडर लेंथ पर लिहाज सरा दो सेमरा जने जियोता दो इधर के पले हाथ सारा दो सेमरा जियोता दो नो सेमरा से लेंथ ये सा 3 मीटर दर दामा मतलब से जो स्टैंडर्ड लेंथ पर जा रही है सारा द लास्ट था द्रेगीना लेंथ ये शायद आ जियोता ये देव बुनियाद बंद है सत शायद काउ मेजरमेंट को यो तो था मुख्य खाल के वे मेजरमेंट को ओल्ड मेजरमेंट था यो न्यू मेजरमेंट था मुख्य वे खाल के नाप का उल का उल पलो से बंद है असे वे लोस नहीं उल सरा हिदाया यो फुट शो दा थे या यो मीटर शो दा 2 मीटर दा 3 मीटर दास है या वे पक्का दमे पप शे पजारे सरा वे यो शाइन अप को या वे दे पड़िए पजारे सरा यो शाइन अप को या कला कला वे चा गनम गनम वे उमुजल बे वे गनम पटी ने बने ना अप को उल नो मुक्षे खाल के वे मेजरमेंट ते लोस से शे दे कोली पजारे सरा कोल नन मॉडर्नस मना दो मॉडर्न चे केम्स होना दो आ मेजरमेंट काइन दे यू स्टैंडर्ड पले हास सरा चा किम स्टैंडर्ड मी रोखली चाहिए मखसूस लेंथ वे चा साइंटिस्ट रोगस थाई एक्टा स्टैंडर्ड गे एक स्टैंडर्ड वो बुनियाद मी जने नेरा वकारे थाई काई नाप काई मुझसे खाल के पर लोसे पशे पजरे सरा शाइना नाप कोल वो लोसे पशे नाप कोले शे गलती डेराई मोर एरर एरर मतलब छे काई गलती पाशे वे गलती डेरा वा सही लेंथ सही वकारे वे नाप कोले गलती वे खामा खवा पशे वो पर न्यू मेजरमेंट छे غلطی شتا دو پشه غلطی بیه پشه خو انتهای کم غلطی بی
Seishla, the Habrivi Mishkai Muktapia. No new measurements, Adera Mala Sevi, Pashe Mishna Bedera Malagalti Nursi, no Behtarin Paimesh Tanap Kauli. Scientific study of measurement is called metrology. Kacherita de measurement mutabek ilum khaselave, knowledge khaselave, beoda de physics, pi wo parts, pi wo heseshe da knowledge khaselave, yo ke tobi da. چه هسته تامیر نام مرکای مترالوجی مترالوجی که توب دا پداسه خون کانسپت میزرمنت مطابق تا اپلیکیشن تو کانستراکت بیلڈنگ نن مشکری نه جوړای بیلڈنگی نه جوړای روڈ جوړاوے پال جوړاوے دا خون شاین چاپ بنیاد جوړاوے د میزرمنٹس په بنیاد باندې وائٹ بورڈ جوړکړه دا وذ د هلپ اف میزرمنٹس دروازه دې جوړې کړې دي ڈائز دې جوړکړه دا chairs kursi de jo rakdi ne the all things with the help of measurements thi na kharange to selling of goods shaina okhle shaina kharsave dana paul ogustul daver kaul de chap buniyat kave da de measurements buniyat mande for measurement of medicine the way jo reshik na medicine na the reshik na the with the help of measurements the reshik no measurement the measure life the porad is youth important shaida this is the concept of measurement unit and the magneto cha sake sma questions vi to se pa comment se pata ka why shi hai o sake sma masala ka ni to se pa contact sha me misra rapta ka why shi hai چې څه قسمه پرابلم دی مو سره رابطه کوه انشاءالله هر قسمه پرابلم وي دی کلیئر کې شي په نیکسټ لیکچر شوې میژ ویر سي بیس اینڈ ڈیرایوڈ فزیکل کوانټیټی طرف پلا